الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آغاز اور اج نا ڈیلی ولاگ تساں نال شیئر کرساں۔ اج عید سو کچھ ہفتہ بعد گزری گیا ٹائم اور اج تساں نال ڈیلی ولاگ شیئر کرساں۔ اج نا پلان کیا ہے کہ شام نے ٹائم، مطلب شام نی لیٹ آفٹرنون نے ٹائم میں اپنی فرینڈ نال جاساں باہر، تے اساں جاساں ایک کیفے اپر، اتھے تھوڑا اپنے طریقے نی عید نی سیلیبریشن کرساں، کیونکہ یقین کرسو، او وی فیملی چ بزی سی، میں وی فیملی چ بزی ساں۔ اور جدوں میں آئی ہاں، میں کوئی وی فرینڈ نال اچھے طریقے نال کوئی نہ ملی۔ ایک اے ماڑی فرینڈ ہے جس نال میں ایک دو واری ملی ہاں، تے اساں فیر کٹھیاں ہوساں، تے اساں عید سیلیبریشن کرساں آپس وچ۔ تے اساں ایک جاساں کیفے اپر، کھانا شانا کھاساں، تے فیر انشاءاللہ مڑی ایساں گھر۔ تے کتھے جاساں، کیا کچھ کھاساں پیساں، سارا کچھ تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ اور باقی اج نا تے روٹین، باقی تے نارمل روٹین ہی ہوسی۔ بس خالی شام نے ٹائم، لیٹ آفٹرنون نے ٹائم تھوڑا باہر جاساں۔ تے موسم زبردست ہے، پچھلے ہفتے سے موسم بڑا ہی زبردست ہے، دھپ نکلنی رہی۔ میں تے لان نے کپڑے لاہنی رہی ہاں، بٹ باہر جا تے ہوا بہت ٹھڈی چلنی سی۔ سو تھوڑا کارڈیگن وغیرہ لانا پینا سی۔ نالوں تے جھکھڑ بدل نوں پھر بھی ٹھیک آ۔ تے اس ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھی بھین بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کرے۔ تساں تکی سکنے ماشاءاللہ دھپ اتھا نکلتی ہوئی چمکنی پئی، نیلا آسمان آ اور بڑا ہی پیارا موسم آ۔ ادھر جی ماڑے کپڑے ہوئی رہے پریس۔ اج میں جسلے باہر جاساں، اے آلا سوٹ لائی تے جاساں۔ فی الحال میں شلوار ٹراؤزر استری کرنی پئی آں، یا قمیض کرساں، پھر تساں کی دساں۔ اے جی ماڑی قمیض، اے ماڑا توکل نا سوٹ سی، ماڑی امی اے جا وائٹ لایا سی عید پر، اور ماڑا سی سکائی بلو کلر۔ ماشاءاللہ تکی سکنے ہو، ماڑی فل لینتھ لانگ قمیض ہے، تے اس نے پر لیس وغیرہ لگی ہوئی ہے۔ چکن کاری سوٹ ہے، اس نے وچ تاکہ اے چمکنے ستارے بھی نظر اچھنے ہوسن۔ تے ماڑا بینڈ گلا سی اور اس نال سی میں اتھا میں لیس لوائی سی اور بیک اور اس نے بازو اس پرنٹ وچ ہن۔ تے اے ہے جی لون، اے تھوڑا جہا موٹا لون آ، صحیح پتلا لون کوئی نہیں، بیکاز اے مڈ سیزن نا سی۔ اور اس نے نیچے میں لائننگ بھی لوائی ہوئی ہے۔ لائننگ تو خیر اس کی ضرورت ہے، بیکاز اس نے وچ سی تھرو آ، تے نال تھوڑا کپڑا مضبوط اور موٹا بھی ہوئی جانا ہے۔ ادھر جی کپڑے ماڑے ہوئی گئے ہن پریس، استری ہوئی گئے ہن۔ ہن انہاں کی اتھے رہن دیساں۔ اور ادھر ماڑے برے حالات ہوئے ہن۔ سو اپنے کوئی حلیہ ٹھیک کرساں۔ یقین کرسو، عید سو بعد بندے کی اتنی تھکان اور پتہ نہیں کیا کیا ہونا، کوئی سمجھ نہیں اچھنا۔ پر چلو، ہن تھوڑا اپنا حلیہ بھی ٹھیک کرساں۔ اے ماڑی امی نے کپڑے سن توکل نے، جنہیں میں اپنے استری کیتے ہن۔ اس نے وچ اے رنگ بھی اویلیبل ہے سی۔ اے اساں اس ٹائم پوری بک اساں کول اویلیبل سی توکل نی، جیہڑی ہن انفارچونیٹلی سولڈ آؤٹ ہوئی گئی ہے۔ پر اگر تساں کی کوئی بھی توکل برانڈ نے کپڑے یا اور کوئی برانڈ نے کپڑے تساں کی چاہینے، تساں اساں نے واٹس ایپ نمبر پر رابطہ کری سکنے ہو۔ ساڑا کپڑے نا بزنس اجے بھی جاری آ، ختم نہیں ہویا۔ اساں اجے بھی کپڑے تساں واسطے سٹچ بھی کری بھیجنے آں، اور اس طرح اگر تساں کپڑے گھننا چاہنے، او بھی اساں بھیجنے آں۔ بس اساں نے واٹس ایپ نمبر پر تساں رابطہ کرو۔ سایا برانڈ نے، توکل برانڈ نے، جتنے بھی تساں کی کپڑے چاہینے، جس مرضی نے تساں کی چاہینے، تساں کی ملی جاسن۔ ہن میں اپنا روم صاف کرساں، کیونکہ میں فنکشن نہ کری سکنی جس نے ماڑا روم یا کوئی بھی چیز، ماڑا گھر انٹائیڈی ہووے، مکی بس صفائی کرنی ہی کرنی ہونی ہے۔ سو روم اپنا صاف کری، ہر چیز اپنی جگہ وچ رکھی، فیر کرساں اگلی سٹوری۔ روم وغیرہ میں صاف کر چھوڑی ہے، جس طرح تساں تکیا سی پہلے کلپ وچ۔ بس کچھ ماڑے برتن سن اپر، کیونکہ کل عیسیٰ جلدی سئی گیا سا، سو میں فیر اپنا شام نا کھانا اتھا اپر چائی تے آندا سی۔ سو میں اتھا فیر کھادا سی، فیر اتھے ہی رکھی تے میں مڑی سئی گئی سی۔ سو برتن وغیرہ نیچے کھڑساں تے باقی روم ساری ہوئی گیا صاف۔ ہن تکساں عیسیٰ کی، عیسیٰ کی سوالساں تے فیر مڑی میں کچھ آپوں بھی ریڈی شیڈی ہوساں۔ اس واسطے اے میں کمفی کلوتھز کڈے ہن۔ لیکن سی جتنے ٹائم اساں گھر آں، فیر جسلے شام نے ٹائم مڑی اسی میں کپڑے فیر چینج کرائی گھنساں۔ سو اے ایک ساڑا ڈی کے موبائل نا ایک ٹو پیس سیٹ ہے۔ اے لیکن سی just to lounge around in. فائنلی جی، عیسیٰ ہن گیا وا سئی۔ اور ادھر میں کل آندا سی بیبی مانیٹر ہبل برانڈ نا۔ سو اے ہن لائی چھوڑیا تے ہن بن اس نا دوا مانیٹر آ۔ سو کیمرہ اتھا اپر لائی جاساں، مانیٹر میں بن کنی جا بن آلریڈی، تو اسی لائی تے میں فیر اس اپر نظر رکھنی رہساں۔ اس طرح ایزی ہے۔ سو میں پہلاں اس نال میں سینا سا، تاں اسی اپر میں سنبھالنی سی تاکہ جاگے نا، سو مکی اس نال بہنا پینا سی۔ تاں ہن او آئی گیا، سو میں اپنے باقی نے کم کاج کری سکنی آں۔ سو مکی اس نال آل ٹائم بہنا نہیں پینا۔ سو میں ہن جیہڑی اچ اپنے بال سیٹ کرساں، فیس وغیرہ نی ویکسنگ کرنی، او کرساں۔ ہن میں نیچے آئی گئی آں تے ادھر عیسیٰ مکی کلیئرلی نظر اچھنا آ۔ تو اس نے اپر تساں والیوم اپر نیچے کری سکنے ہو، مائیکروفون نی جگہ پر تساں بولی وی سکنے ہو، فیر اس کی مطلب آواز آ جیسی، ٹیمپریچر وی یہ دسنا آ، اور انڈسٹری رائمز وی بجانا آ۔ So it's a very good investment. اس نوں اتھے رکھ چھوڑساں تے میں اپنے کم کرساں۔ ہن میں کرن لگی آں اپنے بال۔ کل نے ماڑے بال واش ہوئے وے سن، سو میں سوچیا انہاں کی فل سٹریٹ نہ کرنی، چلو اتھے ہی انہاں کی کرل کر چھوڑنے آں۔ تے پٹھے سدھے میں کرل بائی کندے سے، یقین کرسو جدوں نا عیسیٰ آیا، میں اس چیز کی، اپنے ہیئر تے بیوٹی کی کونی فوکس کیتے، میں ہر چیز بھلی گئی آں۔ پر چلو پٹھے سدھے مڑی بائی کندے سن۔ اچھا جی، کپڑے میں لائی کندے، تھوڑا ٹائم میں باہر چلی گئی سیاں، سو میں فیر جلدی جلدی آئی آں تے ماڑے کول حالی ادھا گھنٹہ آ ریڈی ہونے واسطے۔ سو جیہڑے میں کم کرنے سے میں کر چکی آں۔ ہن میں اپنی بنان لگی آں بیس، بیس نہیں مطلب میں میک اپ کرن لگی آں، ٹھیک ہے۔ تو سب سے پہلا بیس میں اپنا کرساں۔ تے جلدی جلدی میک اپ کری تے بال ماڑے کچھ میں کرل کرنے نی کوشش کیتے سے، بٹ صحیح کری، بس گزارا جا کم ہوئی گیا وا۔ اوہو، میکی موئسچرائزر لانے نی یاد نہیں رہی۔ چلو کوئی نہیں، میکی کیڑا کوئی گزارا ہوئی جاسی۔ اچھا جی، اے میبلین نی سکن ٹنٹ ہے جیہڑی میں استعمال کرنی ہے، اے آلی بڑی ہی چنگی پرائس ہے، ویری گڈ پروڈکٹ، بہت چنگا پروڈکٹ آ۔ میں اسی بہت ریکمینڈ کرنی آ جتنے میں تکنے آلے بھیناں ہن۔ سو، اے سکن ٹنٹ آ، اتنی ہیوی وی کوئی نہیں تساں نی سکن اپر، اٹس اچھی کوریج وی کر چھوڑنی ہے۔ سو، میں بہت ہیوی میک اپ لانے آلا بندہ کوئی نہ، سو میں اسی کافی زیادہ پسند کرنی آں، بیکاز جیہڑا ماڑے سکن نے میکی ایون ٹون دئی چھوڑنا آ۔ سو میں ہن جلدی جلدی ریڈی ہوئی کے نا، اجے محمد عیسیٰ کی وی ریڈی کرنا آ، بیگ تیار کرنا آ۔ میں بالکل وی آرگنائز اج کوئی نہ، ویسے میں آرگنائز ہونی آں، اج بالکل وی کوئی نہ۔ چلو میں جلدی جلدی تیار ہوئی کے نا۔ اچھا جی، میک اپ ماڑا ہو گیا کمپلیٹ۔ جیسا کہ میں لائٹ وچ دسنی آں کہ میک اپ ماڑا اس طریقے نا، جسٹ ویری سمپل میک اپ، اتنا نظر وی کونی اچھنا۔ سو، کافی زیادہ بندے پچھنے نے سسٹرز کہ لپسٹک تساں کیہڑی لائی ہوئی ہے۔ سو اج میں اے والی لپسٹک لائی ہوئی ہے۔ This is Huda Beauty Bombshell liquid lipstick. So yeah, سو کہ بوٹس وچ ملی جاسی، ہڈا بیوٹی نے شاپ اپر ملی جاسی۔ سو یا، اس کی میں بیگ وچ باساں۔ سو پہلاں کچھ کرنے آں بالاں نا، بالاں نا، بال میں کیتے سن تھوڑے جے کرل، تے میں مرضی سی اس طریقے نے کری کنساں، اس طرح جی۔ ہن دوپٹہ نی سیٹنگ کرنے آں۔ دوپٹہ وی ماڑا پرنٹڈ آ، سو اس کی فولڈ کرساں ہاف وچ۔ تے فیر اک مزے نی گل میں تساں کی دساں، پٹھے سدھے میں کرل بانی ساں سٹریٹنر نال۔ یقین کرسو، میکی پہلاں اتنی پریکٹس ہونی سی، اتنی پریکٹس ہونی سی، میکی ساری ماڑی پریکٹس میں بھلی گئی آں۔ تے سو پٹھے سدھے کرل میں بائی کندے ہن اپنے بالاں وچ، تے میں کوئی ہیئر سپرے کونی لائی، جسٹ بس ویسے ہی اس طرح ہی۔ اچھا جی، تاں ہن میں پرفیوم لاساں، اج میں لاساں شنل چانس۔ میں ہوئی گئی آں جی تیار۔ تیار میں ہوئی گئی آں۔ بس اک بریسلٹ میں نیچے پیا وا، او لاساں اپنی باہاں وچ، تے اک اے آلا لاساں جیہڑا میں لائم لائٹ اپر کندا سی۔ او اس باں وچ، تے اک اور ماڑا بریسلٹ ہے، او نیچے پیا وا، او اس باں وچ میں لاساں۔ ہن بس میں بیگ تیار کرساں، اپنا بیگ تیار کرساں۔ سو میں ایہہ آلا ہینڈ بیگ کھڑساں، سو والٹ وغیرہ اس نے وچ میں باساں، اور اس نا بیگ، اور جیہڑا اس نا بیگ آ، اس نے نیپی وغیرہ، سپیئر کپڑے، او وی اس نے وچ میں ساریاں چیزاں باساں۔ اے ہے جی عیسیٰ نا آؤٹ فٹ۔ سو عیسیٰ نا آؤٹ فٹ اے آلا آ، jeans, this is from Next, this top, this is also from Next, and عیسیٰ نی بربری جیکٹ اپر۔ سو اے عیسیٰ نا آؤٹ فٹ ہوسی۔ اچھا جی، میں تساں کی دسنی آں کہ ماڑے بیگ وچ جیہڑے اسینشلز ہونے، کیا ہونے۔ سو اے ماڑا بیگ آ۔ سو ماڑے بیگ وچ اکثر اک پرفیوم ہونی ہے۔ سو اے ماڑی لپ گلاس، لپ گلاس نہیں، لپ سٹک اور اک ہیئر کلپ، کیونکہ اگر بال پچھے کرنے ہو تو فیر اے ہونا چاہیے آ۔ اور دوسرا نمبر پر والٹ، اے میرا والٹ بڑا پرانا آ، ریور آئلینڈ نکلنا سی۔ سو چیک کرو کہ سارا کچھ اس نے آ۔ سو والٹ اینڈ فائنلی پاور بینک۔ پاور بینک سے بغیر کدرے وی نہیں بندہ جائی سکنا۔ خاص کری ماڑے فون نی بیٹری ہر ویلے پتہ نہیں کیاں ڈیڈ رہنی ہے۔ میں فیر فون چارج کرنے نے معاملے وچ بہت زیادہ لیزی ہاں۔ سو اک عیسیٰ نی ڈمی ماڑے بیگ وچ ہونی ہے ہر ویلے۔ سو ہے ماڑا فون۔ سو اے وی ہوئی گیا۔ سو ماڑا بیگ ہوئی گیا پیک۔ ہن اساں پہنچی گئے سی ریسٹورانٹ وچ تے اساں نے سٹارٹر آئی گئے سی، سموسہ چاٹ، سیخ کباب، سیلڈ اینڈ سوس تے بچیاں واسطے فش فنگر اینڈ چپس۔ تے ادھر میں آکھیا چلو میری وی تھوڑی ویڈیو بنی جائے۔ یقین کرسو میں اجے وی باہر ویڈیو بنانے نے معاملے وچ اجے وی تھوڑی جی شائی آں۔ ادھر ساری چکن کڑاہی آف دا بون تے روٹیاں وی نال ہی آئی گیاں سن۔ تے فوڈ ٹھیک سی، اساں نے مطابق اس نے تھوڑے جے ٹیسٹ، سپائسز کم سن، پر ماڑا اس کیفے وچ فرسٹ ٹائم سی اچھنا۔ سو ساڑے علاقے وچ اک چھوٹی جی کیفے ہے، تے اساں او ٹرائی کرنے آستے آئے سیاں۔ تے یقین کرسو جدوں نی میں واپس آئی، چینجنگ تے بہت زیادہ ہوئی گیاں، بہت زیادہ نیو پلیسز کھلی گیاں۔ تے چلو بلے بلے سارے کی ٹرائی کرساں تے تساں بھیناں بھرا کی وی نال دساں۔ تے انہاں نا جیہڑا ایستھیٹک سی کافی نائس سی، چھوٹی جی اک کیفے سی تے کافی نائس سی نکی جی شاپ انجوائے کرنے واسطے۔ فائنلی ہن میں واپس آئی گئی آں گھر۔ میل اساں کھا کے اساں گئے سے ہماری فرینڈ نے گھر، تے اساں سارے بیٹھے رہے آں، فوٹو شوٹو بنائے، تے فیر میں مڑی آئی گئی سی واپس گھر۔ تے ہن گھر میں آئی گئی آں، ادھر بیگ وغیرہ رکھیا آ، تے میں کہیا چلو تھوڑا جہا ولاگ میں بنائی کناں۔ ہن محمد عیسیٰ کی شدید نیندر آئی ہوئی ہے، سو اس کی میں شاور کراساں، شاور کرائی، اسی دودھ بنائی، اسی میں سوالی چھوڑساں۔ عیسیٰ نی ایہہ اچھی گل ہے ماشاءاللہ کہ او ٹائم نال سئی جانا، اس نی ہر چیز روٹین اپر ہے۔ تے الحمدللہ عیسیٰ نی صحت وی اج کافی بہتر ہے۔ تے پرابلم ایہہ ہے کہ عیسیٰ سئی جانا ہے جلدی، تے باہر لو لیٹ تک رہنی ہے۔ سو فیر لائٹ کمرے وچ اچھنی رہنی ہے، سو فیر عیسیٰ تھوڑا ڈسٹرب ہوئی کے سینا آ۔ تے سردیاں نی ایہہ اچھی گل ہے کہ نیرا جلدی پئی جانا، تے 8 بجے نیرا ہونا ہے، تے فیر بندہ نہیں، مطلب بچہ ستا ہوا رہنا۔ ہن تساں تکی سکنے ہو کہ 7:30 نا ٹائم ہے تے بالکل لو ہے ادھر باہر۔ چلو کوئی نہیں، ایہہ گرمیاں نے مہینے بس چا نہیں ہونے، فیر مڑی موسم پھری جانا آ۔ تے ہن میں عیسیٰ نی چیزاں کھڑساں نیچے تے مڑی اس کی شاور واسطے تیار کرساں۔ ہن رات نے 10 بجے نا ٹائم ہے تے میں اپنی واش روم صاف کری کندی ہے تے ہن سیساں۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین تے ملنے اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔